السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ۔ اساں اپݨے چینل تے ہر روز ہک نویں ویڈیو اپلوڈ کریندے سے، تے ساݙی ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پڄ سڳے۔ تے اساݙے زراعت دے چینل کوں سبسکرائب کریندے رہ ویسو، تے تاکہ تساکوں ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی مل سڳے اور نویں توں نویں معلومات حاصل تھی سڳے۔ ناظرین، جیویں کہ کجھ ݙینہہ پہلے ہک نوٹس شائع تھئے شوگر مل آلیں دا کہ شوگر ملاں 20 نومبر تک نی چلائیاں ویندیاں۔ گندم کاشت نی تھیندی، زمیندار کنے اتنا سرمایہ کینی کہ او گندم کاشت کر سڳے۔ پہلے وی اپݨا ملک سیلاب دی تباہ کاریاں چ ہے تے لوگ بڑے پریشان ہن۔ ناظرین، گورنمنٹ کوں چاہیدا ہا کہ شوگر ملاں 1 نومبر کوں چلا ݙیوݨیاں چاہیدیاں ہن، تاکہ چینی دے بحران تے قابو پایا ونڄ سڳیندا ہا، چینی دے ریٹ ڈاؤن تھی ویندا ہا اور ایں توں علاوہ گندم وی وقت تے کاشت تھیوے ہا۔ لیکن محسوس ایویں تھیندے کہ اے گورنمنٹ گندم بجائی دے حق اچ کونی، گندم بجائی دے حق اچ کونی۔ تے ایویں چاہیدے کہ شوگر can مل والے اگر وقت تے شوگر ملاں نہ چلیاں تاں لڳدے کہ آوݨ والا وقت گندم بحران دا وقت ہوسے۔ تے اڄ کل جیویں ݙٹھا ویندا پئے کہ توڑی دی ٻہوں ڈیمانڈ تھی چکی ہے، ایویں کݨک دی وی کجھ عرصے دے وچ ٻہوں زیادہ ڈیمانڈ تھی ویسے۔ توڑی نایاب تھی چکی ہے اور گندم وی کجھ عرصے وچ ٻہوں نایاب تھی ویسے۔ غریب گندم گھنݨ توں قاصر ہوسے تے لوگ پریشان ہوسن۔ گورنمنٹ کوں چاہیدا ہا کہ جلد از جلد شوگر ملاں چلاون ہا اور گندم کاشت تھیوے ہا۔ اے سئیں حاجی شبیر احمد صاحب ہن، جیڑھے کجھ اپݨے تاثرات ݙیسن۔ آؤ سئیں حاجی شبیر احمد صاحب۔ السلام علیکم سئیں۔ کݨک سئیں 12ویں مہینے چ نی رہیندی، فرض کیتا تاں ولا ایہو تھیسے، ہݨ مزدور بندہ ہے، فرض کیتا 800 روپے ݙیہاڑی کمیندے، او کیا گھنسے؟ اٹا گھنسے، سودا گھنسے، کیا گھنسے گھر واسطے؟ او اڳے مریا پئے، تمام مرسے۔ کݨک نہ رہسی تاں انہیں دا ایہو ذرا حالات خراب کر ݙیسن، اڳے تنگ ہیسے آپاں۔ اللہ کرم کریسے وی تے اللہ سئیں خیر کریسے، کیا کر سڳدوں یار۔ اے ہن سئیں حاجی شبیر احمد صاحب، اے وی اپݨا اظہار خیال کریندے پئے ہن۔ لہذا گورنمنٹ کوں چاہیدا ہا کہ شوگر مل جلد از جلد چلائی ونڄے تاکہ گندم دی بروقت کاشت تھی سڳے۔ تے ناظرین، اڄ دا ولاگ اپݨا مکمل تھیا۔ تے ساݙے چینل کوں ݙیکھݨ واسطے تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سڳے۔ ڄام اکرم صاحب اپݨا اظہار خیال کریسن۔ اساں سئیں مہنگائی کنوں ݙاڈھے تنگ، ساݙا اے حال، غریب بندے تھیوسے تازی روزی آلے، اتوں مہنگائی سر کھادی کھڑی ہے۔ کوئی مہربانی ہووے۔ اے سئیں مولوی حسن صاحب ٻیٹھن، آف رکن پور، سانگھی برادری نال تعلق رکھدن، ماشاءاللہ سئیں۔ نہایت شفیق، مہربان بندے سئیں، اچھے بندے ہن ماشاءاللہ۔ مہربانی سئیں۔ اڄ دا ماشاءاللہ اپݨا ولاگ کمپلیٹ تھیا سئیں۔ انشاءاللہ کل ہک نویں ولاگ دے نال ملسوں۔ تے ساݙے چینل کوں ݙیکھݨ واسطے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پڄ سڳے۔ السلام علیکم سئیں۔ اللہ حافظ۔